میری ہنوس مرونی ضرورت مش میری ہنوس مرونی ضرورت مش ظالم میں لاش ٹکونی ضرورت مش مکیس کون وکھونین تس کھٹونی ضرورت مش مکیس کون وکھونین تس کھٹونی ضرورت مش گلگت بلچستانی مشہور شاعر و گلوکار نسیم جانی سار سے تو مشٹو ایک کلام گنی سمو شور چلا ہن تو نے انو کلام مہمان خصوصیان اجاز الحق حقانی تانگیر لورک حیات خان دیوانہ بتھی عبدالحمید شم سے بتھی محمد یوسف نواب تانگیر صبح کو تو نے ریکارڈنگ میں پیشکش مغل اسٹیڈیو گاکوچ شکریہ
چار شوٹے دونا تو گا مورو ساتن جگ کو گا نوش ما باٹے یا قربو پستے مو مار کے دیزے چار شوٹے دونا تو گا مورو ساتن جگ کو گا نوش ما باٹے یا قربو پستے مو مار کے دیزے او میں تھو یو یاس تو باگا زلیل تھا ان تو دا گوش گا ما شیری کئی جگو یو خبا سلو او میں تھو جو یاس تو باگا زلیل تھا ان تو دا گوش گا ما شیری کئی جگو یو خبا سلو تھورو چویو بانگ بوشے ٹرائی دائے سنگڑی ای پودو جو یازن جگ سویو نے پاشے تر شیرے موٹرو شوشا دے ملل بین اسدا فاصل ما جلون جی لئی حالا تو کھوجو نے شیرے موٹرو شوشا دے ملل بین اسدا فاصل ما جلون جی لئی حالا تو کھوجو نے سگے ٹاکمو